سلام و صد سلام خدمت تمامی دوستا و بینندای عزیز. خدا کنه که جور، تیار، سرحال باشید و در هر کجای از دنیا که هستین تو خوب، شاد و سربلند باشید. دوستا، بازم امروز می‌خوایم که آرد برخشم، آرد نان تاوه پخته کنم، آرد تاوه میرخشم امروز. شما بیننده باشید. دان قرق ششتم. امو رقم که از پیش گفتم دیگه، دان قرق باید گپ نزنه که بشه دیگه. ما هم قره قره برم. بسم الله. مهدیه ده سر چا آمه. شروع. که باشه، یعنی حال دیگه مایع شه پرتاو کنم. مایع شه کم قدرتر پرتاو کنم، از خاطر که چابکتر خمیر شنه دیگه. نمک هم ده اندازه‌ش پرتاو کنم که قدر تند نشنه. آرد که قدر تند شد، پس خمیری نمیشه. نمکش هم پرتاو شده، یعنی بخیر قره قره شروع کنم دیگه. او شیو کده، گرد کده برو. یک گپ دیگه هم هسته که همیشه آرد را که برنی، چی ده قرق باشه چی ده بودجی باشه، باید که استه غربیل کنی، از خاطر که امکان داره هر رقم خشپش داشته شه. بعضی آردا که قدر دیر برنه دیگه هر رقم سرخ خلای میگه، سرخ میگه. اگر سرخ ده داخل کدو شیو کنه، اگر یخ شیو کنه، اوش دیگه تعلق ده خود ازو آدم داره، اخلای ننه. آرد تاوه که استه یکم اوگیش ریخته میشه از آرد تندور کده. اگر مثل آرد تندور وری سخت برخشی، روی نمی‌گیره. هرچی خوب شی اوگی باشه آرد تاوه، امو رقم نان شی روی میدیه، خوب شی میه. اورم ده چیز خیلی پخته کنم، ده دیگو. آردم که بخیر شد دیگه. یک دفعه دیگه کمی مالش بدیم، بخیر دیگه جمع کنم. یک دفعه دیگه باشه. خوش باشه. آرد از من شیرخته شد دیگه دوستا. شما بیننده باشین تا ای خمیر شنه دیگه. ما بخیر برم پس ده دیگو نان تاوایی پخته کنم، بلده شم، بلده خودگون هم، بلده شما. تا غیتاره شما باین دیگه، نان گرم تیاره. خب هموطنای گل دیگه، یعنی آرد از من خمیر شد دیگه، تمام چیز را آماده کردم، خاشه ماشه آوردم. یعنی هم دیدگونی تاوه، یعنی آینایش که است بلش چایبر میبر بلی جوش بدی یا دیگ می‌کنی هم موشه دیگه. ما هم قره قره ده زولک دو شروع نم. آرد را زولنم، بعد از او آتش ماتش خود داغ نم، پختک دور شروع نم. این آردم که خوب شی خمیر شده. آردی روز شریخته که است خوب شی میه، چون چابک آدم می‌گیره اوره، تا که شریختک دیگه باز خمیر موشه پختنه، شاو امکان داره آدم خواو بره دیر شنه، همزو خاطر دیگه خوب شی نمیه، نظر ده شاو کده. آرد روز خوب شی میه. ما هم که بخیر دیگه شاید قره قره شمو کمی فیلم را سیل کنید دیگه، خاطرات شم تازه شنه. شاید امای شم که ده منجی وطن بودین، بگین موم یک روز ده بیخ دیدگو شیشته دی امیتر نان پخته مکدی، نان تاوه پخته مکدی. فعلا که نان تاوه زیاد رواجه که تندور قدر رواج بود. امسال که زور یاده خاشه پختنه، چرا که گاز قیمته. اره، آردویش هم اینجا. مهدیه گفت نان پختنم، کجا شدم؟ اوی، خو کد. چاشتی روزه دیگه که صبحی نان پخته نکدم از خاطر که کامرا پیشم نبود. آرد شریختم دیگه، اینا رو بلده چاشت پختنم. مینا هم رفته دیگ کنه، ما هم نان گرم پختنم دیگه. بس نان گرم زیاد مزه میده دیگه، قنجقه دیگ میگ باشه. ده نظرم که قرمه کچالونه. امو رقم شمو شاید د دیگه ویدیو هم سیل کده شین، زوله کدون از مو مینا کسته فرق نه. او د بله تخته زوله نه، ما د دیست خو زوله نم. اینه که زولیم هم شد دیگه، از خاطر که تا ایستوی پاشم ماشم استه، بادم می‌زنه زولار خشک مونه. اینی بلار دیر بلیش اوار منم. قره قره دیگه اینیم کسته تاوه یه. ای تاوه ر می‌تنی هم د بله گاز بیلی پخته کنی، بله اجاق گاز، هم د بله دیدگو. از تاوه پشت بر والا نیست، از تاوه دبله بازاری. ما هم نالی چون که پلتم است، آتش خو ره داغ نم قره قره تا که ما ټپک منم، ایم سرخ میه. اینه آتیش هم داغ گرفت بخیر دیگه. تا بال کامرا ریکارد نشد. ما ترش گفته رایی بدم که ما بخیر ټپک کنم دیگه. آوردم که خوب شی معلوم بشه بیشت که نانایش چه رقمه. یک وقتا مار د پیش شما شرم نکنه دیگه، خیره. دوستا، وقتا آمدین جاغوری خبر کن، ما بلده شم نان تاوی، نان تندوری یا رقم نان گفتین گرم گرم پختن بخورین که مزه بده شموره. قصه آرد خشک بلیش سرچی کنم که تا معلوم شنه تاوه سرخ امده یا نه. هر وقتا که اینی آرد خشک از مو زرد شد، تا معلوم میشه که تاوه سرخ امده، گفتی از ما کار سرخ امده. تا بالم که سیل منی تاوه یخ. آتیش را کم تیز کنم دست تایشی، خوب تیز تیز سرخ شنه بخیره. خد بگیم چاشت مو یک چقای میمون دری. نانارم که زیدم دیگه اوش تاوه بلجیک دم تا اوش زرد مشه، بخیرش ټپک کنم. اینه دو نانای جالب جالب پخته کدم که تک تک قنجقش گوسپند تیر میشه. خود خو ره قص تعریف کنم. مهدیه؟ مهدیه، بیا قدیم نان پخته کو مهدیه. نه نه نه، شم که انتو زرد شد. تو نان گرم نمخوری مهدیه؟ کجا؟ پاشای خویدویه، نان تای قدیوغویه. علی اکبر هم تا بازار رایشته قد مینا. آفرین، کالای خو بدل کده بیخی. خیره. بای بای، بر دیگه تو بزم چکریه. اخ، اخ. موتر کی داغ شنه دیگه یار دو رایه. آتیش مادر شد. نانم بخیر پخته شد دیگه، نوبت رسیده د استری. آخر کار یک دانه استری کنم که استری تاوه مقدر خوب شی مزه میده. آتیش رم تایش کم منی دیگه، متر قره قره زرد شنه، چرکی کم دبله. ایشم از استریش. والله خوب کټه استری جور شده ای به مخدا دبل. خدا کنه کلمیل نزنم که دبل هم استه، باید درست پخته شنه. نگفتم کیل نزنم، سن پاس دید گذاریم. کاری رو کیله. خطا رفت. خیر، کم شستم پاس دیدگو زدم، دل بیدیم کم خود خوره. خب دوستا، دیگه تشکر از اینکه ویدیو امروز سیل کدین. خدا کنه که از این ویدیو خوش شما آمده شه. باش ما والا نان خوره دیگری کنم که پخته نشنه. پخته درد، پخته نشنه، خام بمنه. آره، امی نان رم دیگری کدم دیگه. همینجی برنامه خو ته پایان میرسونم. زیاد ادامه پیدا کنه باز خسته کن میشه بلده شم دیگه. الله یار و نگهدار شم تا ویدیوهای بعدی از من.